السلام علیکم، اشرف جاوید ملک تہاݙی خدمت اچ حاضر ہاں۔ ناظرین، شعبہ سرائیکی دا جیڑھا میوزیم ہے، آرکائیوز، ایندے وچ رکھے ہوئے جیڑھے نوادرات ہن اتے فن پارے ہن، اے اپݨی پچھلی ساݙی جیڑھی وسوں ہے، اوندا بہترین ثقافتی تے تہذیبی اظہار ہن۔ تساں ایندے وچ ساݙی جتنی وی پچھلی پچھوکڑ زندگی ہے، اوندے سارے ورتارے ݙیکھ سڳدے وے، اور ایہا ہی ساݙی سنڄاݨ ہے، اور ساݙے آوݨ آلیاں نسلاں کوں اساں ݙکھا سڳدے سے کہ اساں ہیں کیا۔ اتھاں موجود چیزاں دے ناں گھدے ونڄ سڳدن۔ چھڄ ہن، چھٻیاں ہن، چنگیراں ہن، اور ساݙے جیڑھے بزرگ استعمال کرݨ دے شہیں اپݨے گھراں اچ ورتیندے ہن، او ساریاں ترتیب نال اتھاں گھن رکھیاں ڳن۔ اور انہاں دے وچ اٹھ دی جیڑھی کھل ہوندی ہے، اوندے نال بݨے ہوئے چیزاں اور ڄت نال بݨے ہوئے چیزاں، ایویں گھڑے، حقے، پراݨے تلواراں، سارے جتنے وی جنگی پراݨے آلات ہن، او تھی ڳئے، سنگھار باکس ہے، نال چرخہ ہے۔ او قدیم سارے جیڑھے ساݙے ثقافتی اظہارات ہن، ساݙی زندگی دے نمونے ہن، او اتھاں موجود ہن۔ اے تھی ڳیا، لسی ولوڑݨ والی مٹی تھی ڳئی، مندھاݨی تھی ڳئی۔ چھت دے نقش نگار وی ایندے اتے وی نظر کیتی ونڄ سڳدی ہے۔ ایویں پچھوکڑ ویلے دے انہاں سارے برتناں دے وچ، ساݙے استعمال دے شہیں دے وچ کجھ او شہیں وی ہن جیڑھیاں ساݙے ثقافت دا بہترین اظہار ہن پیاں۔ جیویں جو اتھاں کن ݙو بت وی رکھے ڳن، جیڑھے قدیم دور، بدھ مت دور دی علامت دے طور تے موجود ہن، اور اے اپݨی اصل حالت دے وچ موجود ہن۔ اتھاں کن انہاں کوں میوزیم دے وچ رکھیا ڳئے، اور پورے ساݙی سرائیکی وسوں اور اوں توں علاوہ پورے دنیا توں لوگ اتھاں کن آندے رہندن، وزٹ کریندن۔ اور ہݨ اساں سݨدے پئے ہیں فہیم ساجد کنوں ہک چھوٹا جیہاں گیت۔ سودا بھانویں لئیے نہ لئیے، حلے آن ہزاراں۔ بے درداں دی یاری سڄݨاں، جیویں دکان لوہاراں۔ واہ، واہ۔ بے درداں دی یاری سڄݨاں، جیویں دکان لوہاراں۔ کپڑے بھانویں کنج کنج بہیے، چݨگاں پین ہزاراں۔ سفنے دے وچ ماہی ملیا، تے میں ڳل وچ پا لئیاں ٻانہاں، او ݙردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔